شیخ محمد، واجہ سوالی پیداگیں، مرچی سیریں حقداری گپتگاں، کہ رد پد ء بکن، شی حقداریاں پچ گر۔ سلام واجہ سوالی۔ وعلیکم سلام، جوڑ ئے؟ ڈاڈ وش ئے؟ شکر الحمدللہ۔ واجہ سوالی تو حقداری گپتاں؟ حقداری ما جی گپتگاں 10 لکھاں۔ 10 لکھاں؟ جی ہاں۔ تو اے 10 لکھاں گاڑی ئے کن ٹینکی ئے؟ ہم چو ارادہ کتا کہ کاروباری ما کنی۔ ٹینکی بکنے، ٹینکی نا، ٹینکی بزور، ٹیلا چیر کن، زر ناما نزانے۔ ٹینکی بزور، اچھا نگاہاں بن بکن۔ 10 لکھ بزور سوتکن گو شتاں۔ بابا 10 لکھ نو بن کن، بچا آ چیزا تو آ ٹوٹلا بجنے نا، تئی زر ورگ باں۔ تو پرچا انو کہ گاڑی زیرے، ٹیلے چیر کنے، زر وک کہتی۔ انو 10 لکھ تو روچے 1000، 500، 50,000 زور رو خرچ کنے، ادا 10 لکھ کوٹا اشکا نندشن گاڑی بگن، زر زر کاری واجہ سوالی۔ ادا تو راست گوشگا ئے۔ او۔ چہ تو گڑا گاڑی ٹینکی درگیز گو زوری نی نا۔ ٹینکی منی جند کے راستے انو من پریم کشتا۔ اچھا، تئی جند ننگا نہ چلائینتا اشتاتا۔ او۔ او۔ وہ تئی کرا سے تئی ایسا منی گڑا میں زوری نی گڑا۔ اور بیا تر پیش داراں۔ ارے پیش دار برے سنگ سودا جنا گڑا۔ نوکیں لوکسے انو ما کشتا پریم، ننگا ماہر ٹانکی سرا نداتا۔ ماشتا ٹانکی سرے دیا کار بند تو زیرے شتر منی دوستے مردمی ہے۔ ارے شبیر ما دگہ یک گپے۔ ہاں۔ ارے آ گاڑی دیما دو ٹیر پر، چرا پر نی؟ اے زانے واجہ سوالی چونے؟ ہاں۔ اے دو ٹیری ہے، 2025 سے مرچاں ٹینکی درت کن دو ٹیراں۔ دو ٹیر گرشی ٹانکی کجیں؟ ٹانکی، ہاں، ادا ایر ٹانکی تر پیش داراں۔ بیا۔ ہاں۔ ٹانکی شے بلائیں ٹانکی ہے۔ او ٹانکی ماشاءاللہ مزن ہے۔ ما گوشاں ایشی ء سرے دے نا تو اے ٹیلا بجنے تو زر ناما نزانے سوالی۔ او ٹانکی برابر ہے۔ او۔ گڑا استاد تئی گاڑی ما زرتا۔ زرتا نا؟ او، زرتا۔ گڑا تو چیک کا منا دے نا۔ چیک تی کجیں؟ چیک من ترا دائینے۔ وش ماما جلدی کسے کا دگرے گنتی سودا بجینی۔ بس شارے شارے واجہ سوالی۔ گڑا ما شتاں تے پرے ماما انت ٹینکی ایشیں ہو۔ گڑا گاڑی نو منی ہے نا؟ گاڑی تئی گے سودا جتا من تو۔ چیک ماما۔ گاڑی تو سواری تو زو۔ استاد شما پٹگی ہیں۔ برا، ہاں، یکی پیدا کیو سنگت۔ ادا بے بارے۔ السلام، جوڑے برابر ہے، ٹھیک ٹھاک ہے؟ برابر ہے۔ کیا تو عرض تو؟ تو گاڑی چلانا زان، نہ زانے؟ گاڑی ما زانے۔ گاڑی زانے؟ ہاں۔ اور تو منی گاڑی چلائیں۔ کیا گاڑیا؟ یہ چی استاد؟ یہ سب کارا نے، یہ برباد ہے۔ نہیں، مچھی ما زورتا۔ مچھی تو زورتا گاڑی چون کر پچھلے اچھی نہیں۔ یا کہ چلائیں نہیں۔ مری تو اے، ابا گو کہ مری کہتے ہیں تو قرآن بدے بل زوری تے۔ من کسی مری لگو، من سیٹھ ہوں، یہ گاڑی ما زورتا انو۔ یہ تو زورتا؟ آؤ، یہ استاد ما گرتا، استاد بھی نہ چلائیں ما نہ چلائیں، یہ گاڑی ہچ نہیں۔ استاد مری یا مدد کس نہ زوری شیا۔ تئی پتا 10 لکھ منا گتا گاڑی ہے۔ نہ ابا کوڑے جاتا۔ جانا کشا، آؤ، گاڑی ہے۔ شر کت تو زورتا۔ آؤ، وہ تو نا۔ یہ استاد گاڑی ہے، نہیں ترشی رد تا، تی ذرے وارتے گا۔ نہیں، ذرے وارتے گا۔ آؤ، یہ گاڑی ہے، اتنی کہ اتو ڈیورے کے برے نہ چلی، نہ بارتی۔ یہ گپی راست مسی ساری گاڑی نے دیما دو دو ٹیر تو اسے پھر نہیں منا۔ نہیں، اے چچ، دو ٹیر چلی۔ دو ٹیر گاڑی چلی۔ ہاں، مانا تو اسی منا ڈا دے گا۔ ترا بس کنے، مناؤ بس کنے، آؤ۔ کسی ماما اسے 10 لکھ تو منی بورتا ہوتی ارجان جاتا۔ سوالی دور نشتا تنکا انگتا رندا کپ۔ رندا کپ، آؤ، بگیری حالے۔